قرآن مجید دی جتنی آیات بینات ہیں نا، اگر کوئی شخص مطالعہ کرے چا، تاں میرے خیال ہے جیلے اساں بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، من الجنۃ والناس تک، قرآن مجید دے جتنے بھی تراجم ہیں، قرآن مجید دی جتنی بھی تفاسیر ہیں، اڄ بھی اگر کوئی شخص پڑھدا بیٹھا ہووے، مطالعہ کریندا بیٹھا ہووے، ترجمہ پڑھدا بیٹھا ہووے یا تفسیر پڑھدا بیٹھا ہووے، تاں میرے خیال ہے اولئک علی ھدی من ربھم و اولئک ھم المفلحون دی تشریح اوکوں مل ویسی، اوندا تفسیر اوکوں مل ویسی، سیقول السفہاء اوندی تفسیر مل ویسی۔ مگر بعض حرف ایہو جیہے ہن، اتھاں مفسر ہی عاجز تھی ڳئے، اتھاں مفسر ہی آکھ ݙتے، واللہ اعلم ورسولہ۔ اے جیڑھے حرف ہن نا، انہاں دا علم یا خدا ڄاݨدے یا آمنہ دا لال۔ سبحان اللہ۔ او کیڑھے حرف ہن؟ او حروف مقطعات ہن۔ او حروف مقطعات کیڑھے ہن؟ او بڑے پیارے الفاظ ہن، الف لام میم۔ اڄ تک کوئی مفسر دعویٰ نہیں کر سڳدا کہ جیڑھا الف لام میم ہے، ایندا ترجمہ میں کر ݙینا، ول ایندی تفسیر میں کر ݙینا۔ اڳوں ہک لفظ کھڑے نون، اوندی ترجمہ میں کر ݙینا، اوندی تفسیر میں کر ݙینا۔ ٻیا ہک لفظ کھڑے حا میم، کوئی شخص دعویٰ نہیں کر سڳدا ایندا ترجمہ میں کر ݙینا، ایندی تفسیر میں کر ݙینا۔ ول ہک لفظ ہے کاف ہا یا عین صاد۔ حروف مقطعات ہے۔ سبحان اللہ۔ اڄ تک کوئی شخص دعویٰ نہیں کر سڳا۔ بڑے بڑے مفسر ہن، حتیٰ کہ اتنے وݙے کامل مفسر ہن کہ جنہاں کوں آقا کریم دی ذات پاک دے سینے چوں فیض ملے، جنہاں کوں سرکار دی ذات پاک نے پڑھائے، آقا دی ذات پاک نے خود علم ݙتے، مگر انہاں وی جیلے قلم چاتی ہے نا، صفحہ قرطاس تے لکھے، تے جیلے حروف مقطعات دی واری آئی ہے نا، ول اللہ دے پاک محبوب دے غلاماں نے آکھ ݙتے، واللہ اعلم ورسولہ، اساں سارے قرآن دا علم نہیں ڄاݨدے۔ اے او حرف ہن جنہاں حرفاں دا علم یا اللہ کول یا محمد مصطفیٰ کول۔ سبحان اللہ، سبحان اللہ۔ وجہ کیا ہے؟ اللہ دی ذات پاک نے سارا علم کیوں نہیں ݙتا؟ ایندی ہک وضاحت ہے۔ اللہ سئیں نا ہک فرق کرݨا چاہندے ہن۔ اللہ فرمایا، سارے قرآن دا علم نبی کوں ݙیواں، سارے قرآن دا علم امتیاں کوں ݙیواں، ول امتیاں تے نبیاں چ فرق کیا ہے؟ رب دی ذات پاک نے فرمایا، سارے دا علم ݙیساں نبی کوں۔ سارا علم ݙیساں نبی کوں، کجھ دا علم بندیاں کوں ݙیساں تے کجھ دا کائنا ݙیساں۔ اتھوں تساں فرق واضح کر گھنائے، جیندے کولوں کجھ دا علم ہے، جیندے کولوں کجھ دا کائنی، او غیر نبی ہے۔ جیندے کولوں سب کجھ دا علم ہے، او نبی ہے۔ سبحان اللہ۔ تے اللہ کریم دی ذات پاک نے ہیں وجہ واسطے مقدس کلام قرآن مجید دے اندر ارشاد فرمایا، فرمایا، محبوب کوں میں خدا دی ذات پاک نے جیڑھی ہک صفت ݙتی ہے، او میرے محبوب دی صفت رحمت ہے۔ ہݨ اتھاں اللہ دی ذات پاک نے تہاݙے میرے محبوب کوں ہک صفت ݙتی ہے۔ کیا سرکار صرف ہک صفت دے متصف ہن؟ نہ اوئے، سر تا پا خدا دی ذات پاک نے جتنے اوصاف حمیدہ اللہ نے آمنہ دے لال کوں ݙتن، کہیں کوں نہیں ݙتے۔ اللہ دی ذات پاک نے جتنے کمالات ݙتن، کہیں کوں نہیں ݙتے۔ اللہ دی ذات پاک نے اخلاق حمیدہ جتنے مصطفیٰ دی ذات پاک کوں ݙتن، رب دی ذات پاک نے کہیں کوں نہیں ݙتے۔ اللہ بچا کیا ہے؟ خدا دی ذات پاک نے فرمایا، لوگو، میں خدا نہیں چاہندا کہ میرے یار دی شان دے برابر کہیں دی شان ہووے۔ میں خدا نہیں چاہندا کہیں دی عظمت میرے یار دی عظمت دے مطابق ہووے۔ میں خدا چاہنا، اگر تساں فرق کرݨا چاہوے نا، جیندا شان گھٹ ہوسی امتی ہوسی، جیندا ودھ ہوسی محمد نبی ہوسی۔ سبحان اللہ۔ اچھا، اگر نبی سئیں اللہ صفتاں ݙیوے نا، تساں ٹھرے کرو، شان بیان کیتی کرو، آقا دی ذات پاک نال پیار کیتا کرو۔ اللہ فرمائے، میں اپݨے یار کوں صفتاں ݙتیاں، تساں ول تولیندے وے، تساں یار دیاں صفتاں کوں ڳݨدے وے، ول منݨ واسطے مولویاں کول پچھدے وے، اوئے لوگو، میں تہاکوں ہی تاں ݙتیاں۔ اللہ اکبر۔ ہݨ ݙیکھو نا، نبی سئیں دی صفت کیا ہے؟ صفت رحمت۔ اللہ سئیں تاں ساکوں صفتاں ݙتیاں۔ کیڑھیاں کیڑھیاں صفتاں ݙتیاں؟ اے جیڑھی کن دے سݨݨ دی صفت ہے، اے وی تاں اللہ ݙتی ہے۔ جیڑھی اکھ دے ݙیکھݨ دی صفت ہے، اے وی تاں اللہ ݙتی ہے۔ جیڑھی ٻولݨ دی صفت ہے، اے وی تاں اللہ ݙتی ہے۔ جیڑھی دماغ دی صفت ہے، اے وی تاں اللہ ݙتی ہے۔ جیڑھی پکڑݨ دی صفت ہے، اے وی تاں اللہ ݙتی ہے۔ جیڑھی چلݨ دی صفت ہے، اے وی تاں اللہ ݙتی ہے۔ اللہ فرمائے، تہاکوں ݙینا، تساں ٹھردے وے، یار کوں ݙینا ول تولیندے وے۔ محبوب کوں ݙینا ول ڳݨدے وے، میں محبوب کوں ݙینا ول تساں اتھاں ترکڑی ترازو چا ٻہندے وے۔ نہ اوئے، کݙاں میݙے یار دی تعریف اور میݙے یار دیاں عظمتاں کوں نہ وزن کرائے نہ تلائے۔ جئیں میرے یار دیاں تعریفاں تے عظمتاں کوں تولا، میں اوندا ایمان قبول کائنا کریساں۔ جئیں میرے یار دیاں عظمتاں کوں بلند کیتا، قیامت تک اوندے ایمان دی گواہی کوئی نہ ݙیوے، نہ ݙیوے، اوندے ایمان دی گواہی میں خدا آپ ݙیساں۔ اچھا، اتھاں ہک صفت ہے، صفت سݨن دی صفت ہے۔ ایندے تے تھوڑا تھوڑا ایویں ٻولیندے ڄلسوں، مثال ݙیندے ڄلسوں، ول ایویں منزل تک توڑ پہنچ ویسوں۔ درود شریف پڑھو چا۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك۔ ذرا جیڑھے احباب ہن نا تشریف گھن کے آندے پن، ول او جتنے احباب آون نا، ول او ݙیہدن نا جگہ اڳوں خالی پئی ہوندی ہے، ول بے ادبی تھیندی ہے۔ ول او جیڑھے جگہ اڳوں خالی پئی ہوندی نا، ول لوک تہاݙے موڈھے ٹپ کے آندن، کندھے چھلا کے آندن۔ آقا دی ذات پاک فرمیندن، خیال کیتا کرو، کندھے کہیں دے چھلانگ کے اڳلی جگہ دے تے نہ ٻیٹھے کرو۔ صحابہ نے عرض کیتا، یا رسول اللہ، کیوں؟ فرمایا، جیڑھے موڈھے ٹپ کے آندے وے، تہاکوں پتہ ہے موڈھیاں تے ٻیٹھے کون؟ کراما کاتبین یعلمون ما تفعلون۔ مونڈھیاں دے اتے رب دے فرشتے ٻیٹھے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ مونڈھیاں دے اتے اللہ دے فرشتے ٻیٹھے۔ کیا ٻیٹھے کرن؟ کراما کاتبین۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ کراما کاتبین، کرام، کرم والے ہن، عزت والے ہن، کاتبین، لکھدے ٻیٹھے ہن۔ سبحان اللہ۔ کیا لکھدے ٻیٹھے ہن؟ یعلمون ما تفعلون، جیڑھا کجھ کریندے ٻیٹھے وے، انہاں کوں اوہی پتہ ہے، جیڑھا کجھ ونڄ کریسو۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ میں ترجمہ پورا کریساں۔ جیڑھا کجھ کریندے ٻیٹھے وے، انہاں کوں او وی علم ہے۔ اتھوں جیڑھا کجھ ونڄ کریسو، او وی علم ہے۔ تساں سویرے جیڑھا کجھ کریسو، فرشتیاں کوں ہݨ ہی علم ہے۔ سبحان اللہ۔ تساں جیڑھا کجھ مہینے بعد کریسو، فرشتیاں کوں ہݨ ہی علم ہے۔ جیڑھا کجھ تساں زندگی دے آخری ساہ تک کریسو، فرشتیاں کوں او وی علم ہے۔ کیونکہ یعلمون وچ مضارع ہے، مضارع وچ ݙو زمانے پاتے ویندے ہن، ہک حال دا پاتا ویندے، ہک استقبال دا پاتا ویندے۔ جیڑھا کجھ کریندے ٻیٹھے وے، او وی پتہ ہے۔ قیامت تک جیڑھا کجھ کرنے وے، فرشتے جیڑھے تہاݙے مونڈھیاں تے ٻیٹھے ہن، انہاں کوں پتہ ہے۔ اڄ میں تہاݙی خدمت وچ عرض کراں چا، فرشتے رسول ہن، تساں آکھسو کائنا، میں آکھساں نبی ہن، تساں آکھسو کائنا، میں آکھساں پیغمبر ہن، تساں آکھسو کائنا۔ جیڑھے فرشتے نبی وی کائنی، انہاں کوں قیامت تک دا پتہ ہے۔ سبحان اللہ۔ واہ واہ، واہ واہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، شان مصطفیٰ، میلاد مصطفیٰ۔ سبحان اللہ۔ اللہ کریم دی ذات پاک نے فرمایا، اوئے لوکو، میرے فرشتیاں کوں علم ہے۔ اڄ میں تہاݙے کول پچھݨا چاہناں، اوئے جیڑھے سائیں دے نور دے وچ ہوئے نا، انہاں کوں قیامت تک دا پتہ ہے، تے جیڑھا رب دے نور دے واہ واہ۔ تہاکوں تقریر دا ݙا پتہ نہیں، میکوں دا ݙا ایویں آندے، پتہ تہاکوں سݨݨ دا ݙا آندے۔ چلو، اڄ میں آ ڳیا تہاݙی مسیت وچ، تساں ول آئندہ بعد قبلہ قاری صاحب ہوراں کوں آکھ ݙیوائے بھئی ایں مولوی کوں ول نہیں سݙݨا، ایکوں تقریر کرݨ دا ݙا شاں بالکل کائنی آندا۔ میکوں جیڑھا کجھ کاکا ݙا آندے نا، میں اپݨی ہٹی دا سودا ݙیندا کھڑاں، اللہ کرے کوئی گاہک آوے تے ہٹی تے سودا۔ تے بندہ چنڳا ہی ہوندے وے اوئے، او جیڑھا کجھ بندے دی ہٹی وچ سودا ہووے، بندہ اوہو کجھ ݙیوے، جیڑھا کہیں ٻئے کول چا تے ݙیوے، او کمیشن ہوندے۔ تے میں ایہو کجھ چاہناں، جیڑھا کجھ میݙے اندر ہے نا، او میں تہاݙی خدمت وچ ݙیواں۔ مگر تساں کوشش کرو، تساں نبی دے غلام بݨ تے نا، ایویں سݨو ٻیٹھے تے ول اپݨے نبی دی شان سݨ تے ٹھرو ٻیٹھے۔ تہاݙی خدمت وچ عرض کرنا، فرشتے کون ہن؟ اللہ دے نور دے وچوں ہن۔ کیا اللہ دے نور دے وچوں؟ نہیں۔ آقا دی ذات پاک فرمایا، انا اول۔ سبحان اللہ۔ آقا دی ذات پاک نے فرمایا، سب توں پہلے رب دی ذات پاک نے جیکوں پیدا کیتا ہے، او میں محمد دا نور ہے۔ سبحان اللہ۔ اور سرکار فرمایا، انا من نور اللہ، انا میں، من وچوں، نور، نور دے، اللہ، اللہ دے۔ میں اللہ دے نور دے وچوں ہاں، والخلائق کلہم من نوری۔ آقا سئیں فرمیندے، جہان وچ جتنا نور ہے، اے میں محمد دے وچوں ہے۔ سبحان اللہ۔ جیڑھا نبی دے نور دے وچوں ہے، فرشتہ ٻیٹھے مونڈھیاں دے اتے، اوکوں اڄ دا ہی پتہ ہے، جیڑھا کجھ بندہ قیامت تک کریسی، او وی پتہ ہے۔ مولوی نہ منے، نبی دا علم نہیں منیندا۔ جے منے چا تاں جیڑھے فرشتے مونڈھیاں تے ٻیٹھے، انہاں دا علم من ویندے۔ مولوی جی، فرشتیاں دا علم گھٹ ہے، میرے محمد دا علم زیادہ۔ واہ واہ، سبحان اللہ۔ یہی وجہ واسطے اللہ کریم دی ذات پاک نے فرمایا، اے نہ سمجھائے کہ میری پاک بارگاہ وچوں جتنے لوگ پیدا تھی چکے ہیں، میں رب دی ذات پاک نے انہاں کوں علم نہیں ݙتا۔ اللہ دی ذات پاک نے فرمایا، ݙتے۔ مولا ساکوں کیڑھی صفت ݙتی وے؟ اللہ فرمایا، تہاکوں سݨݨ دی صفت ݙتی ہے۔ ہݨ جیڑھی سݨݨ والی صفت ہے، ہݨ میں تہاݙے کول پچھداں، تہاکوں اللہ ݙتی ہے نا؟ تہاکوں اللہ ݙتی ہے نا؟ ہݨ میں تہاکوں آکھاں بھئی تساں میری تقریر سݨدے ٻیٹھے وے؟ تساں آکھسو جی ہاں۔ تے ول میں اتھائیں منبر دے اتے کھڑ تے آکھاں، تساں کیوں سݨدے ٻیٹھے وے؟ تساں آکھسو مولوی ہے صحیح ٹھیک، پر ہیوے ساڑو، ساکوں اللہ سݨݨ دی صفت ݙتی ہے؟ کیا بات ہے۔ ساکوں اللہ صفت ݙتی ہے؟ تے او آہدے کہ تساں کیوں ٻیٹھے سݨدے وے؟ او مولویا، ایݙا سݨو نہ وے، توں تاں اللہ دی ونڈ تے سڑدا کھڑے، ساکوں اللہ ݙتی ہے۔ رب دی مرضی کہیں کوں ݙیوے، بھاویں نہ ݙیوے۔ اللہ تہاکوں صفت سݨݨ دی ݙیوے تے میں حسد کراں، میں سڑولاں۔ اللہ فرمائے، میں اپݨے یار کوں ݙیواں صفتاں۔ سبحان اللہ۔ ہائے ہائے، میں اپݨے یار کوں صفتاں ݙیواں تے تساں میݙے یار دیاں صفتاں سݨ تے سڑو۔ پر میں رب تہاݙے نال ٹھراں، میں رب وݙا غیرت مند ہاں، میں رب پیار ہوندے نال کریساں جیڑھا میݙے یار نال ٹھردا ہے۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ خلافت۔ حق۔ نعرہ حیدری۔ علماء حق اہل سنت۔ زندہ باد، زندہ باد، اگر زندہ باد۔ کھڑا تاں تساں سݨدے کھڑے وے تے سݨدے ٻیٹھے وے، تے میں اگر صرف ہوٹھ سبحان اللہ۔ کھاواں چا نا، ہوٹھاں کوں حرکت ݙیواں چا، تساں آکھسو ہوٹھ تاں ہلدے پن۔ تساں آکھسو ہوٹھ تاں ہلدے پن، مگر تھوڑی جہی طاقت لاوے چا نا، آواز لاوے چا نا، تاکہ ساݙے تک ایندی آواز آوے تے ول اساں ایندی آواز کوں سݨ سڳوں۔ پتہ چل ڳیا، تہاݙا کن ہر شے نہیں سݨ سڳدا۔ ہائے ہائے، تہاݙا کن ہر شے نہیں سݨ سڳدا۔ جیڑھا کجھ اللہ چاہسی، تہاکوں او کجھ سݨویسی۔ رب دی ذات پاک فرمائے، تہاݙے کن وچ اتنی طاقت کائنی کہ تساں ہر شے سݨ سڳو، مگر میݙے نبیاں وچ اتنی طاقت ہے، کوئی ہوٹھ ہی نہ پھرکاوے نا، ڳالھ دل وچ کرے چا، میݙے نبی سݨ گھن۔ ہݨ اتھاں ہک مثال ݙیواں چا، اور قرآن دی مثال ݙیواں چا، ولی میں اڳاں ٹر پواں۔ اللہ دے بڑے پیارے نبی ہن، جیندے ناں سیدی حضرت سلیمان علیہ السلام ہن۔ آپ سلیمان علیہ السلام تخت دے اتے محو پرواز تھیندے ہن، ول آپ کوں ہوا تخت اتے چا تے جتھاں آپ آہدے ہن، ول تخت اتے پچا ݙیندی ہئی۔ آپ ہک ݙینہہ تخت اتے ویندے پئے ہن، آپ دی فوج زمین تے پیدل ویندی ٹردی ہئی۔ اڳوں وݙی ساری ہک قبیلیاں دی وادی آ ڳئی، ساریاں قبیلیاں ودیاں ہن، اوندے وچ ہک قبیلی ودی ہئی۔ او قبیلی ساریاں قبیلیاں کوں آکھا، یا ایھا النمل۔ سبحان اللہ، تہاݙی توجہ ہے بھائی؟ یا ایھا النمل، اے قبیلیاں، او آکھے کیا ہے، خیر تاں ہے؟ او آکھے جلدی کرو، جلدی کرو، مساکنکم، اپݨے کھݙاں وچ وڑ ونڄو۔ سبحان اللہ۔ مساکن، مسکن کوں، مسکن کھݙ کوں آہدن، بل کوں آہدن، سوراخ کوں آہدن۔ جلدی کرو، کھݙاں وچ وڑ ونڄو۔ او آکھے خیر تاں ہے؟ او آکھے لا یحطمنکم سلیمان وجنودہ وھم لا یشعرون۔ او بندے آندے پن، زمین دے اتے ٹردے آندن، ہے سلیمان نبی دی فوج، او نہ ہووے کݙاہیں تہاکوں بے خبری اچ مندھ نہ چھوڑن، تہاکوں لا علمی اچ لتاڑ نہ چھوڑن، تہاکوں کچل نہ چھوڑن، تہاکوں روند نہ چھوڑن۔ حتیٰ کہ اے قبیلیاں وچ ہک قبیلی ٻولی، ہک قبیلی جیلے ٻولی، ساریاں قبیلیاں جتھاں جتھاں ودیاں ہن، ساریاں قبیلیاں سݨ گھدا۔ جیلے ساریاں قبیلیاں سݨا، ساریاں قبیلیاں سݨا، ہائے ہائے۔ سبحان اللہ۔ قبیلیاں سݨا، اے زمین اتے ودیاں ہن تے اڳوں نبی آندے پئے ہن تے نبی کتنے دور ودے ہن؟ روایت اچ آندے، حدیث رسول اچ آندے، مفسرین کرام فرمیندن، آپ اوں وادی کولوں 3 میل دور ہوا وچ اݙدے آندے ہن۔ اللہ دا قرآن آہدے، فتبسم ضاحکا من قولھا۔ واہ واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ ضاحکا من قولھا۔ رب دی ذات پاک نے فرمایا، جݙݨ ایہا آواز نبی سلیمان دے کناں تک پہنچی، سلیمان نبی کھل واہ واہ۔ سبحان اللہ۔ سلیمان نبی کھل پئے، جݙݨ کھلے آپ دے نال جتنے تخت اتے آپ دے اصحاب ٻیٹھے ہن، آپ دی خدمت اچ آ ڳئے، حضور کوئی ڳالھ تاں کائنی تے کھلے کیوں وے؟ آپ فرمایا، قبیلی ٻولی ہے، آواز میݙے کناں اچ آئی ہے، اور میں تہوں سݨ تے کھل۔ واہ واہ۔ تہاݙی توجہ کائنی تھئی۔ آپ نے فرمایا، حضور کیا، کیویں؟ آپ فرمایا، قبیلے، آپ نے فرمایا، قبیلی ٻولیے تے میں ول اوندی آواز کوں سݨے تے قبیلی عجیب طریقے نال ٻولیے، تہوں میں اوندی آواز سݨی تے کھل پیا۔ مفسرین کرام فرمیندے، باقی وی تاں آپ دے نال بندے ٻیٹھے ہن، آپ ہی تاں سوہݨے اللہ دے نبی ہن، انہاں تک آواز کائنی ڳئی؟ نبی تک پہنچ ڳئی ہے۔ اللہ سئیں فرمائے، ایہو کجھ تاں ݙسݨا چاہنا، جیڑھیاں ڳالھیں تساں نِوے سݨ سڳدے، میرا نبی سݨ سڳدے۔ کیا بات۔ اللہ دی قسم ہے، جتنے کاکے تساں مسجد وچ ٻیٹھے وے، اساں مولوی کئی کئی ویلے آہدے اچا آکھو سبحان اللہ، کئی ویلے آہدے اچا درود شریف پڑھو، کئی ویلے تساں دل وچ پڑھدے ٻیٹھے ہوندے وے، پر مولوی ہے تہاݙے اچے سݨݨ دا محتاج۔ اوئے تساں ہونٹ پھرکیسو، ڳلے پھڑیسو، سینے دا زور لیسو، بھل ونڄ تے مولوی سݨدے۔ آقا دی ذات پاک نے فرمایا، نہ، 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 تساں ہونٹ ہی نہ پھرکاؤ، زبان کوں حرکت ہی نہ ݙیو، مگر جیڑھا کجھ تہاݙے دل وچوں نکلدا پیا ہووے، مشرق وچ ٻہو یا مغرب وچ، شمال وچ ٻہو یا جنوب وچ، آقا سائیں فرمیندن، دل وچ ارادہ تساں چا کرو، میں محمد ہوں سݨ۔ سبحان اللہ، سبحان اللہ، اللہ اکبر۔ یا رسول اللہ۔ حق۔ نعرۂ حیدری، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ۔ اچھا چلو، اے قبیلی ٻولے، نبی سݨ گھندن۔ ہک ڳالھ تہاݙے کول پچھداں، تساں ایویں سویرے ݙو ترے قبیلیاں چوائے چا، اپݨے کن نال لوائے، اے جیلے ٻولیسی تساں سݨ گھنسو۔ کیا بات ہے۔ کیا بات ہے۔ اے بھائی، چلو تساں چھوٹے چھوٹے اساں مولوی، کوئی وݙے مولوی کوں آکھائے۔ کوئی وݙے مولوی کوں آکھائے۔ اے ساری جماعت والے دا عقیدہ ہے، انہاں کوں آکھائے سوہݨا۔ چا ونڄو، چا ونڄو، متاں میݙے کن وچ پئے ونڄے۔ او نہ ہووے ول میکوں کہیں ڈاکٹر کوں چیک کراوݨا پئے ونڄے۔ ہݨ ہیندے کول پچھو، اوئے کاکا، تیݙے کن دے نال قبیلیاں کوں راہ رکھوں، تیݙے کناں تک قبیلی پہنچے، او جیڑھا کجھ آکھے، توں تاں نہیں سݨ سڳدا۔ واہ، کیا بات ہے۔ توں تاں نہیں سݨ سڳدا۔ اللہ فرمائے، ایہو تاں نبی ہے، فرق ہے، نبی 3 میل دور ودا قبیلی ٻولی نبی۔ سبحان اللہ۔ چلو، ہݨ ٻئی ہک ڳالھ کرے نا، اے قبیلی ٻولیندی کیویں بھلا؟ قبیلی کیویں ٻولیندی؟ موئی قبیلی اے لت اتے لت رگڑیندی ہے۔ ٹنگ اتے ٹنگ رگڑیندی ہے، ہتھ اتے ہتھ رگڑیندی ہے۔ ہیندی رگڑ دے وچوں جیڑھی آواز نکلدی ہے، ہیندی ٻولی ہوندی ہے۔ جیڑھے ہݨ تاں کہیں نہیں ٻولیندے ٻیٹھے، میں سݨ۔ کیا بات ہے، کیا بات۔ اچھا، تساں نبی دے میلاد وچ ٻہہ تے تساں ڳیڑا سبحان اللہ دے تو۔ سبحان اللہ۔ اے سخی بݨ تے ٻیٹھا، اے جیڑھا مولوی کوں سݙوایا نا، سبحان اللہ ایں ݙتی، جیڑھا کجھ ہاں وچ گھدی ونڄے تو ݙتی ونڄے۔ اے زور مسے سبحان اللہ نہ ݙتی کرو، دھک دھکے سبحان اللہ نہ ݙتی کرو، مولوی تیری منت نہ کرے، آکھو سبحان اللہ، آکھو سبحان اللہ، آکھو سبحان اللہ، تہاݙا کم دعا دے بعد شروع تھی۔ کیا بات ہے۔ گھر تے ٻیٹھے کرو، سائیں دا ذکر ہے، دھک دھکائے، اساں تاں آہدے منتاں کر کر تے آکھو سبحان اللہ، آکھو سبحان اللہ، آکھو سبحان اللہ۔ نہ بے، سائیں دے ذکر وچ آ ٻیٹھے کرو، پھوت بݨا کے نہ ٻیٹھے کرو، محمد دے غلام بݨ کے ٻیٹھے کرو۔ ہاں، اگر پھوت بݨاوے تاں کوئی سید بݨاوے۔ میں خود سید احمد رضا ہاں، میرے بابے دا ناں سید عبدالرزاق ہے۔ اساں سید جلال الدین اچوی بخاری دی اولاد وچوں ہیں اور حضرت امام حسین دی اولاد وچوں ہیں۔ پھوت کریا تاں کوئی سید کریا۔ میں جݙݨ اپݨے نانے محمد دا ذکر کریندا ٹھر تے کھڑا، تساں تاں نبی دے غلام ٹھر تے ٻولو تے ٻیٹھے یار۔ واہ واہ، کیا بات۔ محمد دا غلام ٻیٹھے، اے تاں نہ ہووے آوݨ والیاں کوں پتہ لڳے، جیڑھے سارے چہرے دے اتے مسکراہٹ رکھی ٻیٹھن، میرے خیال تے اپݨے نبی نال ٹھردے ٻیٹھن۔ واہ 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 واہ، کیا بات۔ سبحان اللہ، سبحان۔ زندہ باد، زندہ باد۔ زندہ باد، زندہ باد۔ لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، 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 لبیک، لبیک۔ ول عرض کراں چا، اے کویلی نری ہوندی ہے نا، مادی ہوندی ہے نا؟ نری ہوندی ہے نا، مادی ہوندی ہے، مذکری ہوندی ہے، مؤنثی ہوندی ہے نا؟ اڄ تک کوئی وݙا توں وݙا سائنسدان ہووے، فرق واضح کیتا ہووے کہ اے نر ہے؟ اللہ۔ سرائیکی اندر کہیں وٹ وے کڈھ تے ݙتا ہووے، بھئی اے کویلی نر ہے یا مادی؟ او جیڑھی کویلی ٻولی ہئی، مذکر ہے، مؤنث ہے؟ سبحان اللہ۔ سبحان اللہ۔ میں تاں ہک ہک ڳالھ کوں کھلیساں، پھرلیساں۔ سبحان اللہ۔ توڑ ݙسیساں۔ آ جیویں تھݙو میں ایویں وڑ کے نا، میں تاں اندر میں ایویں ہولے ہولے ٹرساں، ایویں مولوی کوں سݨݨ واسطے، چلو ٻی ہے، کجھ نا، 5، 7 سال دے لڳے۔ قاری نبیل صاحب، اللہ دی قسم ہے، اے جیڑھے ارطغرل ڈرامہ ݙیہدے نا، ہک قسط، جنہاں کوں ارطغرل ڈرامہ سمجھ نہیں آندا، تے ہک قسط the period ہوندا ہے، ہک ڈرامے دی قسط دا کتنا گھنٹہ؟ گھنٹے دی قسط، انہاں کوں سمجھ نہیں آندا۔ تہاکوں ارطغرل 1 گھنٹے سمجھ نہیں آندا، ہاں، آندا 1 گھنٹے سمجھ آندا۔ تے جیویں ڈرامے دیاں قسطاں 20، 25 دے ݙیوے تاں تہاکوں ول ونڄ تے سمجھ آندے۔ کی کوئی 20، 25 تے سݙو ول ونڄ تے سمجھ آندے۔ سال اچ ہک دفعہ جو سݙا دی سان تھپ۔ ہاں، اے تے ہفتے اچ ہک دفعہ سݙا، کوئی ݙر نہیں۔ ہاں۔ اے کہیں ویلے شادی ضروری ہے، پھر میلاد نہیں میں پہلے سݙا، کہیں ویلے شادی ہووے تے ول تے سݙا۔ کہیں ویلے شادی، شادی بلائے چا ول تے سݙا، کوئی نہ شادی تے کنجر کھڑے ہیں۔ اللہ۔ اللہ۔ صدقے۔ پتر دا فرض ادا پیا تھیندے، دھی دا فرض ادا پیا تھیندے، نچدی کھڑی ہے کنجر۔ مسلمان ہے اساں؟ صدقے۔ Keep silent. حضور، کیا بات ہے۔ پورا محلہ مسلماناں دا ہووے، پورا محلے دے اندر محمد دے غلام رہون، مسیت ہووے، مندر ہک نہ ہووے، چرچ ہک نہ ہووے، گردوارہ ہک نہ ہووے، کنجر کھڑے نچدے ہوون، اساں تاں صحیح مسلمان نک کڈھݨ جوڳے رہسن۔ اللہ، اللہ، اللہ۔ تہاکوں اسلام ہوں ویلے نظر آندے جیلے کول آئے ہووے، جیلے اسلام تہاکوں نظر ہوں ویلے آندے جیلے جنازہ پڑھیندا پیا ہووے، تہاکوں اسلام نظر ہوں ویلے آندے جیلے پیو دے سکرات دا غرہ چڑھا پیا ہوندے، تہاکوں اسلام نظر ہوں ویلے آندے جیلے نکاح the time ہوندے، اڳے پچھے اسلام دی تہاکوں کوئی ضرورت کائنی۔ اڄ میں ساریاں دی خدمت وچ، نوجواناں دی خدمت دے اندر میں عرض کرنا چاہنا، اے جیلے تساں پرنیجا ہے نا، ضروری کائنی مولوی احمد رضا کوں سݙائے، نہیں، تو تہاݙے ایں علاقے دے اندر ماشاءاللہ جلال پور دی سرزمین دے بڑے بڑے بے تاج بادشاہ، شہنشاہ، خطابتاں دے شاہ سوار ستے پن ٻیٹھن، اڄ وی موجود ہن، انہاں کوں سݙ تے اپݨیاں شادیاں دی ابتدا جݙݨ ہی کرائے، محمد دے ذکر میلاد نال۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ بے شک۔ اے جیڑھا گھر دے اندر کنجری نچیندا کھڑے، کنجری نچیندا کھڑے، کنجری کون ہے؟ عورت۔ عورت۔ کنجری کون ہے؟ عورت۔ عورت۔ تے عورت معاشرے وچ کتنے ناواں نال پکاری ویندی ہے؟ چار۔ چار ناواں نال۔ ماں دے ناں نال عورت، دھی دے ناں نال عورت، بھیݨ دے ناں نال عورت، ذال دے ناں نال عورت۔ جیڑھا گھر دے اندر کنجری نچیندا کھڑے، عورت ہے، عورت چار ناواں نال پکاری ویندی ہے۔ میکوں ذرا گریبان وچ جھانک تے ݙساوے چا، کیا سمجھ کے نچائیے؟ اللہ، اللہ۔ ذال سمجھ کے، دھی سمجھ تے، بھیݨ سمجھ تے، ماں سمجھ تے، غیرت ہی مک ڳئی ہے۔ اللہ، اللہ اکبر۔ حضور، کیا بات ہے۔ دھی شادی تھی ڳئی، پتر والے دے گھر پتر چلا ڳیا، دھی والے دے گھر دھی چلی ڳئی۔ او اوں چنڈ اچ روندا ٻیٹھے، اوں چنڈ اچ روندی ٻیٹھی ہے۔ تساں بھڄ پئے پیراں کولوں، پیر سئیں تعویذ لکھ ݙیوائے، میرے خیال تے جھڳا نہیں وسا، کوئی دشمن بھڑ ڳئے، نہ کنجریاں نچاویاں نہ نوبت۔ انہاں ٻالاں دی حالت ہے، خدا دی قسم ہے، جیڑھے دھے تے بوہے دے اتے ڳئے ٻیٹھے ہوون، ٹوڈیاں کاراں تے چڑھ تے ڳئے ٻیٹھے ہوون، ایکسلایاں دے اتے چڑھ تے ڳئے ٻیٹھے ہوون، 1.6 اتے چڑھ تے ڳئے ٻیٹھے ہوون، 1.8 اتے چڑھ، میں جیڑھے اپلائیڈ فار گݙی تے ابا چڑھساں، میں پراݨے ماڈل 77، 78 تے کائنا چڑھساں، بھاویں لتاں تیریاں بھڄیاں ہن، جیڑھے دھے تے بوہے دے اتے ڳیا ٻیٹھا تے خدا دی قسم ہے کہ نبیل قاری نکاح پاوݨ ویندے، گھوٹ کوں آہدے کلمہ سݨا، شرم کر تے استاد جی تساں سݨاؤ، اوئے مرے پرنیجݨ توں آئے ٻیٹھے کلمہ مولوی پڑھے۔ ڄما مسلماناں دے گھر، ریہا مسلماناں دے گھر، پرنیندا مسلماناں دے گھر پئے، رہندا مسلماناں دے گھر، محلہ مسلماناں دا، بستی مسلماناں دی، علاقہ مسلماناں دا، صوبہ مسلماناں دا، علاقہ صوبہ مسلماناں دا، پورا ملک مسلماناں دا، تے اڄ آکھے کلمہ غیر ٻیٹھا پڑھے۔ بھائی اقبال ٻیٹھا فرمیندے، یوں تو سید بھی ہو، مرزا بھی ہو، افغان بھی ہو، تم سبھی کو جو یہ بتاؤ، مسلمان بھی ہو۔ علماء اڳوں تشریف گھن آوے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، حیدری، سیدی، مرشدی، یا نبی، یا نبی۔ غلام ہیں، غلام ہیں، رسول کے غلام ہیں۔ غلامیِ رسول میں موت بھی حیات ہے۔ غلامیِ رسول میں موت بھی حیات ہے۔ نعرۂ حیدری۔ یا علی۔ میں سڑول مولوی کائنی، ٹھرول۔ اساں اپݨے پیٹی بھراواں کوں عزت نہ ݙیوں۔ سبحان اللہ۔ کمال، حضور کمال۔ دکان والا دکان والے کوں ݙیکھ تے سڑے، کپڑے والا کپڑے والے کوں ݙیکھ تے سڑے، ہٹی والا ہٹی والیاں کوں ݙیکھ تے سڑے، تے مولوی مولویاں کوں ݙیکھ تے سڑے، تہاݙے تے ساݙے فرق راہسی؟ کمال، کمال۔ اور حضرت سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ دا فرمان ہے، لا يكون الرجل عالما حتى لا يحسد من فوقه ولا يحقر من دونه ولا يبتغي بعلمه ثمنا۔ آپ نے فرمایا، علم والے بندے کوں ݙیکھݨا ہووے، اوندے پٹکے نہ ݙکھائے، اوندے طرے نہ ݙکھائے، اوندا قد نہ ݙکھائے، اوندے چولے نہ ݙکھائے، اوندے تسبیح نہ ݙکھائے، اوندے داڑھیاں نہ ݙکھائے، اوندے خوشبو دے حلے نہ ݙکھائے، اوندے ہتھ تے تسبیح نہ ݙکھائے، اوندے متھے تے کالے محراب نہ ݙکھائے۔ آپ نے فرمایا، ترائے چیزاں دی پرکھ کرائے تے تیکوں پتہ لڳ ویسی علم والا ہے یا علم دے بغیر آیا ودے۔ حضور کون ہے؟ علامت کیا ہے؟ فرمایا، لا يحسد من فوقه۔ لا يحسد من فوقه۔ او جیڑھا اپݨے کولوں اچے والے مرتبے نال سڑے، ایویں سمجھائے علم والا کائنی۔ ولا يحقر من دونه، جیڑھا تلویں کوں حقیر سمجھے، او علم والا کائنی۔ ولا يبتغي بعلمه ثمنا۔ اے ترجمہ ہݨ میں نہیں کریندا، اے ترجمہ میں کائنا کریندا، میں عبارت پڑھ پڑھ تے میں حضرت جی ہوراں کولوں ترجمہ پکویساں، ول اݙوں گھن تے ول تہاکوں سݨویساں، تے ول ادھے گھنٹے بعد تہاݙے کولوں ول سݨساں۔ ولا يبتغي بعلمه ثمنا۔ علم والے بندے دی پہلی نشانی اے ہوسی، او علم جݙݨ ہی سݨیسی، پیسے گھن کے کائنا سݨیسی، رب دی رضا واسطے۔ سبحان اللہ۔ حق ہے۔ حق ہے۔ سبحان اللہ۔ ٹھرے کرو، ٹھرے کرو۔ اللہ دی قسم ہے، اساں تہاکوں ݙیکھ تے ٹھردے۔ اے ہݨ تساں جتی آئے بیٹھے ہوئے نا، اللہ دی قسم ہے، تساں گھٹ آئے نا، ایݙا ہاں بھئی اتنا، میں ایݙا پندھ کر تے آیا، تے بندے دا تھوڑے۔ اچھا، تساں تھوڑے ہوو نا، ساݙا ہاں گھٹیندے۔ تساں تھوڑے ہوو نا، ساݙا ہاں اوکھا تھیندے۔ تے تساں ایویں ودھدے آؤ نا، ساݙا ہاں چوڑا تھیندے۔ اساں خوش تھی ونڄے۔ تے اساں مولوی تھوڑے ہوں تاں خوش ہوندے۔ اساں مولوی تھوڑے ہوں نا، بھئی نبیل ہووے، اوویں تاں اکلا ہی کافی ہے۔ تے سب کوئی بھاری ہے۔ اچھا، اللہ سائیں ایکوں جیڑھے منصب اتے کھڑائے، اللہ دی جچدے۔ اللہ دی قسم پھبدے۔ اللہ سائیں اے طاقت کہیں کہیں کوں ݙیندے۔ ہݨ میں نا، میں ذری سوہݨے سوہݨے کپڑے پہننا، تاں ذری میں بئی طرح لڳا ودا نا۔ ورنہ میں ذری بئی طرح کپڑے پاواں جو ول بندے میکوں آہدے۔ میں ہݨ ذری قبلہ ڈاکٹر صاحب ہوراں بہتر ڄاݨدے۔ اے ہݨ ذری میں موٹا شوٹا تھیا۔ ورنہ پہلے حالت شالت کائنا ہئی۔ او میں ایں علاقے چلا ڳیوں، لیہ والی سائیڈ تے، تے میکوں آکھنے بھئی تقریر کرݨا ہے۔ چلو بھئی میں پہنچ ڳیوں۔ اتھوں میں رستے گھر وچوں ٹراں تے میکوں آکھݨ لڳے، پیر سئیں ول تھکائے شکائے نہ، ڈرائیور شرائیور نال ہووے۔ میں آکھیا ٹھیک ہے۔ میں ول ڈرائیور ہک سݙا چا تے ہک خلیفہ ہئی، اوکوں سݙا چا۔ میں ول آپ ہی ٹر پیوں۔ ہم تاں آپ ہی میں سکی لکڑ ڄئی۔ تے ول جیڑھا خلیفہ ہئی، ول نخرے خلیفہ دے نہیں ماندے اصل۔ او جیڑھا خلیفہ ہئی، اوں ول کاٹن دی ایہو منجھلی لٹھے دی چا پاتی تے اتے بوسکی دی قمیض چا پاتی تے طرہ چا ٻدھا۔ او جیڑھا پیر ہے، ایویں رومالی والا ہی ودا ہوئے، ایویں نکی جئی، تے جیڑھا خلیفہ ہوئے، ٹاور بݨائی ودا۔ او میں قدرتی تو آخر پیر جو ہم ٹھوک جو آئی، میں ول ذری پچھلی سیٹ تے ٻہہ ڳیوں، میں خلیفہ کوں آکھیا توں ول اڳلی سیٹ تے۔ بھئی جیڑھے وی آئی پی بندے ہوندے نے پچھوں ٻہندے نے، جیڑھے ٻئے طرح ہوندے نے او اڳوں ٻہندے۔ میکوں کیا پتہ، او پہلی پہلی سلاٹ جو آئی، چلو بھئی اساں محفل تے پہنچ ڳئے۔ او جیلے محفل اتے پڄیوسے، او بندے نویں ہن، میکوں ریکارڈنگ شکارڈنگ پہلے او کیڑھی ریکارڈنگ؟ آڈیو۔ آڈیو۔ آڈیو ریکارڈنگ وچ تصویر شصویر میری کائنا ݙٹھیاں ہن۔ انہاں آکھیا جیڑھا دھر دھر بݨائی ٻیٹھے، طرہ ٻدھی ٻیٹھے، داڑھی مبارک، کمال۔ کاٹن کوں لان دے کپڑے شپڑے پاتی ٻیٹھے، میرے خیال دے مرشد ای ہوئے۔ جو میں ہمی میں سکا سڑا ڳیا، میں پچھوں ٻیٹھا۔ تے انہاں آکھیا، اے پچھلا خلیفہ ہے، اے the driver تھی ڳیا، مرشد۔ مسجد دے ادب کوں ملحوظ خاطر رکھائے۔ بس انہاں ایویں یا گیٹ کھولا تے خلیفے کوں چائی۔ او ول کھٹاں وچھا رکھدے۔ تساں مرید بڑے پیارے ہوندے وے، عقیدت مند ہوندے وے۔ او جیڑھی خلیفے دی کھٹ ہوندی ہے، اوندے تے وچھاوݨا کائنی ہوندا۔ جیڑھی مرشد دی ہوندی ہے، ول تلے گدا، ول اتے وچھاوݨا، ول ایݙو سراݨا، ول ایݙو سراݨا، ول ایݙو سراݨا۔ جتھاں مرشد ہوراں ٻہوݨا ہئی، اتھاں خلیفے ہوراں ٻیٹھے۔ جتھاں خلیفے ہوراں ٻہوݨا، اتھاں مرشد۔ چلو، میکوں پیا آہدے ہݨ، میں کہ توں آرام کر بھائی، جیکوں اللہ عزت ݙیوے، عزت گھٹ کر سڳدے۔ بس جھٹ دیر دا میں اوکوں ݙٹھا۔ جیلے روٹی کھاوݨ دا میرے کول پچھو نے رستے کیا کھاسو، میں کہ بھئی دال ساڳ تے اساں لوک ہیں، یعنی اساں چیزاں کائنی سے کھاندے۔ او کہ والی تاں نال بندے چوکھے نہ سن کہ ݙو ترے بندے ہیں اساں۔ انہاں آکھیا چلو اساں پیر واسطے چلو دیسی مرغی بݨیسوں، انہاں واسطے کوئی دال شال چا بݨیسوں تے چٹی ککڑ چا بݨیسوں۔ او جیڑھی مرشد ہوراں کھاوݨی ہے، او خلیفے ہوراں ٻیٹھے کھاوݨی ہے۔ جیڑھی خلیفے مرشد ہوراں ٻیٹھے کھاوݨی۔ چس بݨ ڳئی۔ چلو بھائی، او جیلے تقریر the time آیا، میں ول آکھا اڳوں ٹرو ہݨ۔ کھادا جو ایویں ول ڳاؤ، ول آپ پڑھو۔ او جیلے سٹیج تے چڑھݨ دی واری آئی، ول بندے ظاہری خد و خال کوں ݙیہدن نا، او اوکوں تھݙو چائی ڳئے۔ جیلے صوفے تے ٻلہاوݨ دی واری آئی، میں آہدے ہݨ بھائی، میں کن اچ آکھا، میں کہ کھادا پیا۔ اللہ دی قسم ہے، تساں ساݙے ظاہر کوں ݙیہدے۔ اے مولوی ہوندے، نہ ہوئے۔ او کجھ کجھ سکے ہی ایہو جیہے ودے ہوندن جیڑھے علم نال بھرے۔ کمال، حق ہے۔ ایمان نال کجھ کجھ سڑے سڑے ایہو جیہے ودے ہوندن۔ خدا دی قسم ہے، میں ٻولݨ جو ٻہندن، دل ڈھلے، بندہ انہاں دیاں ٻولیاں سݨدا رہوے، اے زبان وچوں پھل کریندے رہون۔ پیر نصیر ملت و دین کول پچھا ڳیا، نصیر سائیں، ݙسا تاں سہی، تیرے کول اتنا علم کݙوں آئے؟ آپ نے فرمایا، خود سے چل کر یہ نہیں طرز سخن آیا ہے، پاؤں استادوں کے دابے ہیں تو یہ فن۔ آپ نے فرمایا، اے علم میرے کول آپے نہیں آیا، اے اگر علم ݙتے تاں میکوں خود میرے استاد ݙتے۔ اڄ اگر تساں معاشرے وچ کامیاب تھیوݨا چاہندے وے اور عروج کرݨا چاہندے وے اور اپݨی منزل تک پہنچݨا چاہندے وے، تاں شیخ سعدی فرمیندن، سعدیا شیرازیا سبق مده کم ذات را، کم ذات چون ملا شود شفا کند استاد را۔ آپ فرمیندن، اوئے سعدی شیرازیا، بے نسل تے بے دید کوں سبق نہ ݙیویں۔ اگر سبق ݙیویں کہیں نسل والے تے بے دید کوں نہ، دیدہ ور کوں ݙیویں۔ بے دید کوں سبق ݙتو، منبر تے آسی تے کوئی بھونکسی، استاد دا گلہ کریسی۔ دیدہ ور سبق ݙتو چا، منبر تے بعد اچ آسی، محمد دی تعریف پہلے کرے۔ تاں کجھ نر ہوندن، کجھ مادیاں ہوندن، کجھ مذکر ہوندن، کجھ مؤنث ہوندن، کجھ او اتھاں ول ڳالھ اݙے ٹری آئی۔ اے جیڑھی قبیلی ٻولی ہئی، اڑی کھݙاں اچ وڑ ونڄو۔ اے ول کہیں کول پچھو آ چا نا، اپݨے دا ݙس ݙیندن، انہاں کول پچھو آ۔ نہ، اے مادی ہے۔ ہائے، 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 ہائے۔ ہک بندہ مدینے چوں پڑھ تے آیا تے منبر دے اتے آ ڳیا تے اوں منبر دے اتے آ تے کھڑا، جیڑھے منبر دے اتے مولا علی تقریر کریندے۔ اور جیڑھے مدینے پاک چوں پڑھ تے آندے، دل اچ ایہا حسرت ہے کہ میں جیڑھا خطبہ ݙیساں نا، او مسیت اچ ݙیساں جتھاں مولا علی تقریر کریندے۔ اللہ اکبر۔ آپ فرمیندن، جیلے او چھک پہنچا، اوں بغداد اچ کھڑ تے اعلان کیتا۔ او آکھے، لوگو، میں مدینے پاک اچ میں پڑھ تے آیا، اٹھو میرے سامݨے، جیڑھا مرضی آوے تساں سوال کرو، میں تہاݙا جواب یا قرآن اچ ݙیساں یا محمد دے۔ ݙو چار گھنٹے ٻول گھدو، ݙو چار گھنٹے دے بعد ول آکھݨ لڳا، دعویٰ کیتا، اوئے کوئی اٹھے، میرے کول اتنا علم ہے، تساں جتھوں مرضی آوے سوال کرو، میں تہاݙا جواب یا قرآن اچ ݙیساں یا محمد دے فرمان اچ ݙیساں۔ جیڑھا مدینے چوں پڑھ تے آوے، بھلا اوندے سامݨے کہیں دی جرات ہے جیڑھا اٹھی تے کوئی سوال کرے؟ حتیٰ کہ ڈیلے ڈھیر ساری دیر اوں شخص دعویٰ کیتا نا، کہیں دی جرات نہ تھئی۔ بس مجمع بھرا پیا ہئی، بڑے بڑے بزرگ ٻیٹھے ہن، نامور شخصیات ٻیٹھے ہن، کہیں دی جرات نہ تھئی۔ ایویں جیویں بزرگ ٻیٹھن تے ٻال ٻہندن، ایویں ہک نال ٻال ٻیٹھا ہئی۔ ایویں بزرگ دے گوݙے تے ہتھ لا کے آہدے، ݙاݙا، ڈھیر ساری دیر تھی ڳئی، مولوی آہدا کھڑے، اٹھو سوال کرو، کوئی تاں اٹھے سوال کرے۔ میں آکھیا، او پتر مدینے چوں پڑھ تے آئے، کیندی جرات ہے جیڑھا ایندے سامݨے کھڑے تھی تے سوال کرے۔ اوں آکھیا، ݙاݙا، اے ول بعد اچ ویسی، آکھسی، ایݙے جاہل ہن، انہاں کوں کشے دا پتہ کائنا ہئی، اپݨی نموشی نہ کرو، ایندے سامݨے کوئی تاں سوال کرو۔ میں آکھیا، اساں نہیں سے کریندے۔ آ فرمایا، ݙاݙا، تساں نہیں وے اٹھیندا، میں اٹھاں۔ کمال۔ کمال۔ اوئے ݙاݙا، تساں جے نہیں وے سوال کریندے، میں ول سوال کراں؟ اوں آکھیا، اوئے پترا، تیکوں سوال آندے؟ سبحان اللہ۔ ہائے، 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 توجہ کائنی تہاݙی۔ آکھݨ لڳا، تیکوں سوال آندے؟ اڳوں جلدی نال ٻالاں دے کراڑاں دے گھر ڄما۔ کراڑاں دے گھر ڄما۔ اڄ 16، 17 سال دا چھوہر تھیا ودے، 24 سال دی عمر تھی اچھے، وہاں کلمہ نہیں آندا، کیندے گھر ڄمے؟ کمال، مرشد کمال، حق ہے۔ بلیڈ دی سٹک پکڑݨ دا ݙاں تیکوں آندے، موبائل دی ایکسیسریز دا تیکوں پتہ ہے، ڈاؤن لوڈنگ دا تیکوں پتہ ہے، اپ لوڈ the تیکوں پتہ ہے، اݙو آلیاں بلائیں ایݙے ولاوݨ دا پتہ ہے، ایݙو آلیاں بلائیں اوݙے ولاوݨ دا پتہ ہے۔ متعینہ تیکوں نہیں آندا تاں قرآن نہیں آندا۔ کیندے گھر ڄمے؟ کراڑاں دے۔ اللہ، اللہ اکبر۔ حق ہے، حق ہے۔ بابا مر ونڄے توں قرآن نہیں پڑھ سڳدا، پیو دی قبر تے قرآن نہیں پڑھ سڳدا، پیو دے کلہاں تے قرآن نہیں پڑھ سڳدا، پیو دی جمعرات تے قرآن نہیں پڑھ سڳدا۔ مشین پیو تیکوں منگ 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 تے رو رو تے رب کولوں منگے۔ پیو توں نہ ڄما ہاویں، پیو روندا ہئی، توں ڄمے پیو ہݨ وی کھڑا روندا ہے۔ تئیں کیڑھا پیو کوں نفع تے فائدہ ݙتے؟ پٹھی دا ٻال آ۔ اگر باپ دیاں اکھاں کوں ٹھارݨا چاہندے وے، باپ دی روح کوں خوش کرݨا چاہندے وے، اڄ وی بابے دے سامݨے قرآن پڑھو، تاکہ جیندے اکھ ٹھرے مرݨ دے بعد قبر ٹھرے۔ دکان تے ٻیٹھے کرو، قرآن پڑھی کرو، ہٹی تے ٻیٹھے کرو، دکان پڑھا کرو، گاݙی تے ٻیٹھے کرو، دعا پڑھی کرو، شاپ تے ٻیٹھے کرو، دکان پڑھی کرو، کھیتاں ڳئے کرو، قرآن پڑھا کرو، پڑھا کرو قرآن، برکت تھیندی ہے۔ مولویاں تو نہ ٹھیکہ چاتا ہے، قاری صاحب آئیں ختم کرے، توں مسلمان کائنی۔ واہ بھائی واہ، کیا بات ہے، سبحان اللہ۔ کس واسطے مدرسے بݨے کھڑے؟ ہوں ویلے تساں مسیتاں اچ آسو، جب امام صاحب اللہ اکبر کریندے پئے ہوسن۔ اے 14، 16، 17 سال درس نظامی کر کے آئے، ان دیواراں کوں تقریر سݨاوݨی ہے، سلاں کوں سݨاوݨی ہے۔ سبق پھر پڑھ صداقت کا، عدالت کا، شجاعت کا، لیا جائے گا تجھ سے کام دنیا کی۔ حالانکہ تساں کھڑے نہیں تھئے، میں کھڑا تھینا۔ اوں آکھیا، تیکوں ول سوال آندے؟ اوں آکھیا، ہاں۔ اوں آکھیا، ول توں کھڑا کیوں نہیں تھیندا؟ اوں آکھیا، او وݙیاں والا ادب ونڄائی ٻیٹھے۔ کمال، کمال۔ ایہو وݙیاں والا ادب ونڄائی۔ اوں آکھیا، کیوں؟ اوں آکھیا، سارے میݙے توں وݙے وݙے ٻیٹھے وے۔ پورے مجمع چوں سب توں چھوٹا میں ٻال ٻیٹھا ہاں۔ تے اگر تساں وݙے نہ ٻیٹھے ہو، میں کوئی ایہو جیہا سوال کراں، لاجواب کر ݙے۔ اوں آکھیا، اوئے ٻالا، تیکوں سوال آندے؟ اوں آکھیا، ہاں۔ اوں آکھیا، چلو ول توں جے نہیں اٹھیندا، ول توں سوال ساکوں چا کر، اساں ہوں کوں چا کرݨے۔ سوال ہی تھی ویسی، ادب ہی رہ ویسی۔ لالا، لالا، ٻہہ ونڄو، ٻہہ ونڄو، ٻہہ ونڄو۔ لالا، ٻہہ ونڄو، ٻہہ ونڄو۔ درود شریف پڑھو۔ اللہم صل علی، اللہم صل علی سیدنا محمد۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ آپ نے فرمایا، چلو، توں سوال کر۔ اوں آکھے، ایہو کجھ ݙاݙا، مولوی کول پچھ تے ݙسا چا، او جیڑھی سلیمان علیہ السلام دا لشکر آندا پیا ہئی تے ہک قبیلی ٻولی ہئی، او قبیلی مذکر ہئی، مؤنث؟ او قبیلی نر ہئی یا مادہ ہئی؟ اوئے ٻالا، چٹ کر ساڑی ہئی۔ جوان وݙا سارا ہے، سوال نکا سارا ہے۔ آ فرمایا، میں نکا، سوال نکا، جوان ہی وݙا، جواب ہی وݙا۔ اوں آکھے، اوئے ٻالا، اتنا ہی جو پچھے بھئی مذکر ہئی، مؤنث ہئی، بھلا اینکوں جواب جو نہ آوے، تیکوں آندے؟ اڳوں ٻال آہدے، چاچا، محمد دے غلاماں دے گھر ڄمے۔ میں ایندے دعوے دی دلیل ݙیوݨا چاہنا، اے کیا سمجھے سارے الٹریٹ ٻیٹھن، انہاں کیا سمجھے سارے ان پڑھ ٻیٹھن، انہاں کیا سمجھے سارے بے خبر تے لا علم ٻیٹھن۔ ہس جرات تاں ݙساوے چا، او مذکر ہئی، مؤنث ہئی، ہی ہئی، شی ہئی، نر ہئی، مادی ہئی۔ او ݙاݙا ول ہولے ہولے اٹھی چا۔ جوانی جوانی ہوندی ہے، ٻڈھیپا ٻڈھیپا ہوندا ہے۔ جوانی تے ولا بندہ ٹپ گھڑپ لائی رکھدے تے کھجی شجی تے چڑھا رکھدے تے دیواراں شواراں ٹپی شپی رکھدے۔ ول جلے ٻڈھیپا آیا تے ول ایویں بندہ کھجی پنڈوڑے پکے کوں ݙیکھ کے جدوں ول مچھے ہوراں دا نکل ویندے، ایویں جلدی نال گلاس ہی چاوݨ لڳے تے ول میرے خیال تے چوک شریف ہوراں دا ݙاڈھا ہمدی نکل ہی ویندے۔ آیا ٻڈھیپا، ڳئی جوانی، جاڳ پئیاں سئے پیڑاں۔ آیا ٻڈھیپا، ڳئی جوانی، چوک پیاں سائے پیڑاں، اس عمر اچ کی کرسن سنڈھ جوین ہریڑاں۔ آپ نے فرمایا، وئی، او ݙاڈھا کھڑا تھی، ݙاڈھا ول ہولے ہولے پیراں دے اتے ہتھ رکھس، ول گوݙے دے اتے ہتھ رکھس، ول سوٹی دے ہتھ رکھ گھدس، ول کھڑا تھیا۔ او آکھے، قتادہ سئیں، میݙا ہک سوال ہے، جواب تاں ݙیو چا۔ انہاں آکھیا، کیا؟ فرمایا، توں جو ول ول آہدا کھڑیں، اٹھو سوال کرو، جواب قرآن اچوں ݙیساں، جواب قرآن اچوں ݙیساں، جواب قرآن اچوں ݙیساں۔ ایہو سوال دا جواب تاں ݙے چا۔ سلیمان سئیں دا لشکر آندا پیا، ہک قبیلے ٻولیا، یا ایھا النمل۔ اڑی قبیلے، جلدی کرو، کھݙاں اچ وڑ ونڄو، ایہو کجھ ݙساؤ چا۔ جیڑھی قبیلی ٻولی، نر ہئی، مادی ہئی، مذکر ہئی، مؤنث ہئی۔ اوں آکھیا، میں ݙاڈھا واہ سوال میں کیتے، پر میں دعویٰ کیتے، سوال تئیں ݙاڈھم دا کیتے۔ اوں آکھیا، ݙاڈھا ڳالھ سݨ، میں ہک ڳالھ تیݙے کول پچھاں، میکوں جواب ݙیسیں؟ انہاں آکھیا، جی ہا۔ اوں آکھیا، سب توں پہلی ڳالھ ہے، میکوں ایندے مذکر مؤنث دا پتہ کائنی، پر میکوں اے ݙسا، تیکوں اے سوال کیتا کئیں؟ ہائے، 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 ہائے۔ تیکوں اے سوال کیتا کئیں؟ اڳوں تاں ݙاڈھا ݙاڈھم دا۔ اوں آکھیا، اوئے پتر، ڳالھ سݨ، مہانگے مہانگے مولویاں کوں سݨداں، سستے سستے، سستے سستے مولویاں کوں سݨداں، جیڑھی فیس 40 40، 42 42، 50 50 ہزار روپے ہووے، اوں کوں سݨداں، جیڑھے اللہ رسول دی رضا آلے ودے، انہاں کوں سݨ گھناں۔ ایݙے وݙے وݙے مولویاں کوں سݨی وداں، اڄ تک میکوں پتہ کائنی۔ آ فرمایا، ݙاڈھا، جے تیکوں پتہ ہے نا، میکوں ݙسا چا، اوندا جواب کیا ہے؟ اڳوں ݙاڈھے کوں جواب آوے ہا نا، کوئی ݙساوے ہا۔ اوں آکھیا، اوئے ݙاڈھا ڳالھ سݨ، میکوں توں ݙسا، تیکوں سوال پکوایا کئیں؟ اوں آکھیا، اوئے پترا، میں تیکوں سدھی ݙساں؟ انہاں آکھیا، ہا۔ اوں آکھیا، ایہو جیڑھا ٻال ٻیٹھے نا۔ ہائے ہائے۔ ایہو جیڑھا ٻال ٻیٹھے نا، ایہو میݙے گوݙے دے اتے ہتھ لا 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 تے میݙے جوڑ ہلائی ٻیٹھے۔ آکھے، اٹھی سوال کر، اٹھی سوال کر، میکوں سوال کیا؟ فرمایا، ایں ٻال کوں کھڑا کر۔ او جیلے ٻال کھڑا تھیا، قتادہ سرکار آخر مولوی ہے تے مولوی دا ہک انداز خطابت دا فن ہوندے، اکھ اچ اکھ پا تے ڳالھ کریندے۔ اݙوں ٻال ہئی، اݙوں قتادہ سرکار ہئی، مدینہ پاک اچوں پڑھ تے آیا، اکھ اچ اکھ پا تے ڳالھ کیتس، ٻال کوں آہدے، وائے، تیکوں سوال کئیں کیتے؟ اڳوں ٻال اکھ اچ اکھ پا تے آہدے، کراڑاں دے گھر ڄماں، محمد دے غلاماں دے گھر ڄماں۔ آپ نے فرمایا، تیکوں جواب آندے؟ او آکھے، چاچا آندے۔ آکھݨ لڳا، ول ݙے جواب۔ ول ݙے جواب۔ او آکھے، چاچا ڳالھ سݨ، میں جواب ݙینا، میکوں جواب آندے، پر ہک ڳالھ سݨ۔ او آکھے، ہاں۔ او آکھے، توں کتھاں ٻیٹھیں؟ منبر تے۔ کتھاں؟ منبر تے۔ تے میں کتھاں کھڑاں؟ او آکھے، تلے۔ او آکھے، جیکوں کجھ نہ آوے، او منبراں تے ٻہوے؟ کمال، کمال۔ ہائے، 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 ہائے۔ چلو نا، اے تہاکوں سمجھ کائنا آسی۔ اے میں اتھاں ہی کھڑاں، ذری تہاکوں مسیت توں ٻاہر کڈھ ݙیوݨا، اسلام آباد تھی تے ول جلدی آویسو، ہݨ سی پیک بݨ ڳیا۔ ایویں جلدی جلدی ویسوں، ٹول پلازے تے بھرنے کائنی، ایمان نال ایویں ݙاڈھم دے ٹیگ لڳا ہوئے، ایویں ویسوں پئے تے ول ایویں آسوں پئے، ایویں سیکنڈ توں پہلے آ ویسوں۔ جنہاں کوں کجھ نہ آوے، او کرسیاں تے ٻہوے۔ کمال، کمال، مرشد۔ میرے خیال آ تے تساں پارٹی والے آئے ٻیٹھے ہوئے۔ تساں نبی دی پارٹی والے ہوئے، تہاݙے ہاں دے وچ جملہ لڳ ڳیا ہویا۔ اوئے جنہاں کوں کجھ نہ آوے، او کرسیاں تے ٻہوے، جنہاں کوں سب کجھ آوے، او تلے ایویں رڑھے ودا۔ آپ نے فرمایا، چاچا، تیکوں اگر جواب آوے، توں کرسی تے ٻہہ تے پھپیں ہا، جچیں ہا، میرے سوال دا جواب ݙیویں ہا۔ اگر توں جواب ݙیوݨ دے قابل کائنی، توں لہہ کرسی دے تلے، میں ٻہساں کرسی دے اُتے، توں تلے کھڑ تے سوال کریں، میں کرسی تے ٻہہ تے محمد دا غلام جواب۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ۔ سبحان اللہ۔ حق ہے، مرشد، حق ہے۔ تے کرسیاں پھٻدیاں ہی ہوں کوئی جیندے کول علم ہووے۔ رب قد آتیتنی من الملک وعلمتنی من تأویل الاحادیث، فاطر السماوات والارض، انت ولیی فی الدنیا والآخرۃ، توفنی مسلما والحقنی بالصالحین۔ ترجمہ پکواواں چا؟ میں ایں پاسوں اشارہ تہوں پیا کرینا، میکوں زبر زیر دا متشابہ لڳا ہے، اݙوں متشابہ نکل ڳئے میݙا۔ ول میں ایویں جناب دی خدمت ول عرض کراں چا، اے اساں مولوی قرآن پڑھدے ہی تہوں ہیں، حافظاں دے ہوٹھ پھرک پوندن، ساݙی منزل پک ویندی۔ تو ہݨ استاد دا قدر نہیں ہوئے کرے۔ استاد ڳیا تہاݙے بوہے تے کنڈی کھڑکا ݙے، کون؟ قاری صاحب بچوں کو بلائیں۔ استاد جی، وہ لوگ میچ کھیلݨ ڳئے ہوندے، تساں اڄ ونڄو۔ استاد دی قدر ہے۔ جݙݨ دا پاݨی تہاݙے کول ٹر تے ڳئے، تساں قدر نہیں کیتی۔ جݙے پاݨی دے ٹر تے ویندا ہے، تہاکوں احساس ہوندا ہے۔ تہاکوں کیا پتہ ہے قاری دی قدر کتنی ہے، قرآن آلے دی قدر کتنی ہے، جیندے سینے وچ نبی دا فرمان کھڑے اوندی عزت تے قدر کتنی ہے۔ تہاکوں مفت جو ہر شے مل پئی، تہاکوں کیا پتہ ہے؟ بس صوفی صاحب ہے، قاری صاحب ہے۔ بغیر انہاں دے پچھوں ہک نماز پڑھ چا، میں ݙیہداں تیکوں چوکھے نمازاں دا ثواب ہے۔ ہک نماز دا ثواب ہے، امام دے پچھوں پڑھ۔ کمال۔ سب تابعی نمازاں دا ثواب ہے۔ اور کݙاں امام دے اڳوں نکلݨ دی کوشش نہ پیا کرے۔ جݙݨ جیڑھا امام دے اڳوں نکلدا پئے، پہلے مردا پئے۔ کیونکہ مویا اڳوں ہوندے، جیندا پچھوں ہوندے۔ کمال، کمال۔ چلو میں دلیل ہے نا، پچھوں اس، اساں جیلے جیندے ہاسے، اساں نیت کیویں کیتی ہے؟ پچھوں اس امام دے۔ تے جیلے جنازہ پڑھدے کھڑے ہاسے، حاضر اس میت دے۔ اللہ فرمایا، حافظا، پریشان نہ تھیویں۔ کمال، کمال، کمال۔ فرمایا، عالماں پریشان نہ پیا تھیویں، قاریاں پریشان نہ پیا تھیویں، عالماں پریشان نہ پیا تھیویں، مفسراں پریشان نہ پیا تھیویں، محققاں پریشان نہ پیا تھیویں، محدثاں پریشان نہ پیا تھیویں۔ میں رب انہاں کوں جیندے تیݙے پچھوں کھڑویساں۔ جے اگر اے نکلݨ دی اڳوں کوشش کرن، پہلے جند کڈھویساں، مردیاں دے کپڑے پوا تے مویا سمویساں، پیر ہی ٻدھویساں، اتھے ہی بند ٻدھویساں، اتھے ہی بند ٻدھویساں۔ انہاں کوں لیراں اچ ٻدھ تے تیݙے اڳوں رکھساں۔ جیندا تاں تیݙے اڳوں تھیوݨ نہیں ݙیندا۔ ساݙی ٹھک تھوڑی ہے، ساݙی وݙی ٹھک ہے اماماں دی، اللہ دی قسم ہے۔ ہاں، اڄ چاچا شہباز شریف علاقے چ آ ونڄے، اللہ دی قسم ہے، ساݙے پچھوں کھڑسی۔ چاچا نواز شریف آ ونڄے، ساݙے پچھوں کھڑسی۔ اڄ چاچا نیازی آ ونڄے، ساݙے پچھوں کھڑسی۔ حالانکہ پاکستان دا وݙا صدر ہے، پاکستان دی جماعت دا وݙا صدر ہے، پاکستان دا سابق وزیر اعظم ہے۔ چاچا شہباز شریف موجودہ چاچا وزیر اعظم ہے، مگر جیڑھا موجودہ ہے، او ہی جݙݨ ہی مسیت نماز پڑھݨ آسی، ساݙا استاد قاری صاحب اڳوں کھڑسی، چاچا شہباز شریف پچھوں کھڑسی، چھوٹی شان والے پچھوں کھڑدن۔ کمال، کمال، حق ہے، حق ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ پتہ چل ڳیا، بھاویں ساݙی مسیت ہے، پر تہاکوں نہیں پتہ جیڑھا مصلے دے اتے کھڑے، اے جیڑھا چیئرمین چاچا کرسی تے ٻیٹھے، ایکوں تساں ٻلہائے، جیڑھا چاچا ایم پی اے ٻیٹھے، اوکوں تساں ٻلہائے، جیڑھا چاچا ایم این اے ٻیٹھے، اوکوں تساں ٻلہائے، جیڑھا منبر تے، جیڑھا مصلے تے کھڑے، ایکوں آمنہ دے لال۔ حق ہے، حق ہے۔ کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ اعلیٰ۔ اور میں اماماں دی خدمت جا کے ٹھک نہ رہیا کرو ذری۔ یا مصلے تے جیلے کھڑا تے ستھرے ستھرے کپڑے پا کر۔ مقتدی جو آون سنڄاݨ تاں کر سڳدن، بھئی چوڑا ہویا نہیں کھڑا، امام آپ کھڑے۔ ہاں، گݙی شݙی ستھری رکھی کرو، ٹائٹ ہووے، ہک نمبر گݙی ہے، 125۔ ہاں، ستھری گݙی۔ او جنہاں کوں کجھ نہیں آندا، او 1/8 اتے چڑھے ودے۔ کمال۔ خوشبو ستھری لائی کرو، کپڑے ستھرے پا، پٹکا سوہݨے ٻدھے کرو، خوشبو ہی لائی کرو، جیلے بازار وچوں لنگھے کرو، مقتدی تہاݙے پچھوں ہووے۔ میں ہک جا تے نماز پڑھینا ڈاکٹر صاحب، میرا گھر ہے ٻئی جا تے، نماز فجر دی ٻئی جا تے پڑھینا، تے ول وݙا سارا ہک بندہ ہے، تے ول او کم اوندے ٻئی طرح ہن، تے ول ݙردا ہم بھئی ویندا ایݙا ہواں، سردیاں دے موسم وچ دھند ہووے، ول او اپݨے آپ کوں چلاک کر ݙینا، ول میں سورت یاسین اچی اچی پڑھدا، تے ول موٹر سائیکل تے ویندا۔ چلو بھائی، او ہک ݙینہہ میں جݙاں خوشبو، وضو چا کیتا، خوشبو چا لائی تے ول سائیکل دے اتے نا نماز پڑھاوݨ چلا ڳیا۔ او جݙاں میں واپس آیوں تاں ابا جی ہوراں میرے کول پچھیا، فرمایا، اڄ تیکوں رستے اچ کوئی ٹکرا ہے؟ میں کہیا، کو؟ میکوں پئے آہدن، خوشبو کیڑھی لائی ودا ہوئیں؟ خوشبو، میں کہیا، ٻاہو لائی ودا ہوئیں۔ میں کہیا، ہݨ تہاکوں نہیں میں ݙسیندا، وݙے چلاک ہوندے، ول گھن گھندے وے تساں۔ ہاں، تساں ساکوں پیسے ݙیوسو تاں گھن ݙیسوں۔ ٹھیک۔ ہاں، مطلب، میں پتہ، اصل پتہ میں کیوں ݙسیندا، نبیل وݙا چلاک ہے، گھن گھندے۔ اللہ اکبر۔ میں کہیا، میں حریرہ لائی ودا۔ او ݙس کھڑا۔ ہاں۔ چلو، حالی ایکوں یاد کرنا سی، اے ول میرے کول پچھسی۔ چلو، ابا جی آہدن، او پاݨی لائی کھڑا ہئی اسلم، تے او کݙاہیں لنگھیں توں خوشبو لائی ودا ہووے، تے ول میݙے کول آ ڳیا تے پیرݨ کو کوئی خوشبو دا میکوں ݙیویں۔ میں تݙاں دا سوچ گھدا، میں کہیا اللہ دی قسم ہے، اساں لیندے ہی خوشبو تاں ہوں ہے۔ امام نہیں سے۔ تساں سگریٹ پیو، ماڑے مچاں لگاؤ، اساں خوشبو ہی نہ۔ سوہݨے بݨ تے رہو۔ اللہ جمیل واللہ یحب الجمال۔ اللہ خود سوہݨا ہے تے سوہݨیاں کوں پسند۔ خدا تہاکوں مال ݙتے، اپݨے جسم تے کپڑے اوہو جیہے پاؤ تاکہ تہاݙے کپڑے چوں پتہ لڳے واقعی تساں مالدار لوگ ہو۔ اے جناب بندہ کپڑے پراݨے ہی اڄے پاتی ودا وے، خدا دی قسم بندے دا دل تھیوے بندہ زکوٰۃ ہی نہ کڈھے۔ ٹھک بݨا تے رہو، خدا دی ذات پاک تہاکوں دولت ݙتے، مال رشوت اتے لیسو، تھاݨے اتے ݙیسو، سود اتے ݙیسو، اپݨی ذات اتے خرچ کرو۔ اے جیڑھے اڳوں پتر کرن پتے، اے خرچ کریندے نہیں کریندے۔ بس کھاؤ، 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 کلوا من طیبات، پاک کر تے کھاؤ، پاک کر تے کھاؤ، جتنا مرضی آئے کھاؤ۔ پر جݙاں وی کھوائے نا، پیو ماء کوں رلے ٻلہا تے کھوائے۔ ول خدا دی قسم ہے، اوہو، اللہم صل علی سیدنا۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ کریم ابو بخشائے بر عالم۔ سبحان اللہ۔ کمند ہوا، ندارم غیر از تو فریاد رس تو، این سیاہ را خطا بخش، بس نگہ دار ما را ز راه خطا، خطا درگذار و ثوابم نما۔ خدایا بحق بنی فاطمہ، که بر قول ایمان کنی خاتمہ، اگر دعوتم رد کنی ور قبول، مرا دست دامان آل رسول۔ اللہ انہاں گھراں کوں آباد۔